شپیتا کسان بھی علامہ ابن قیم ذات المعاد کی لکلی حافظ ابن کثیر البدایہ والنہایہ کی لکلی مفسرین سورہ آل عمران پڑے ابتداء کی لکلی کلچ دادش پیتا کسانوں مولیانو پادریانو پیران نبی علیہ السلام سر مناظرے لرادوان مدینیتا اللہ و نبی علیہ السلام تو غم مکوا دے بدلائل سوی اللہ پورا اتیا آیتون رانا ذکر سو پیو ذلہ 80 آیتون پیو ذل نازل کر سورہ آل عمران ہر سے واضح کرلا چمنگا عیسیٰ علیہ السلام تا ابن اللہ نویو اگا ابن اللہ نبی اگا عبد اللہ نبی اگر اللہ بندہ دے جب دلائل تفسیر انظم دا دلائل نازل کرا نبی علیہ السلام دے راضی جواب دا قرآن نوار کا ذکر دا قرآن کا مقابلہ کی بیا نور رسالے مثالے دا گھٹ وٹ سدونا نکیکلا نبی علیہ السلام خوان راضی علامہ ابن قیم لکلی دی دا دوی مولا دزان سر یورور براو غرور جاہلاو دین مولاو پیرو غرور جاہلاو سنگتنا مولانا سنگتنا پادری دیشایانو دا پیر استخطو بڑا شوارتاو مناظرے راتو سے چل شو ارتاو شو سنگتی ارتاو شو ندا کشر رو رے لے جاہل دے یودم راپا سے تعیس الابعاد تعیس محمد حلقہ محمد نعوذ باللہ نبی علیہ السلام تے خیرے ہو دا وہ دا عرب و دا عدد ہو چکل بیا ارتاو شیعہ پس تکلیف کی برالا نفوراں جا اپنے دشمن تا خیرے ہو ننم تاسو جدی دی دا زنانا چرتا زوی تنگ کی دلائے اے دشمن بھی آلاشا شیطان دے روش وہی کنوئی نغزی تا سنوئی اگر دشمن تا داوئی نو عربو عادت و دشمن تا بے خیرے ہو گئے مجھے کشر و جاہلہ ہو سنگے چدا عالم رانتا ہو شو یودموئی تائیس الابعاد تائیس محمد حلق محمد چدائی ہوئی ندام مشرور راپا سی بل انتا تائستا تو والی نہ حلاکی تو حلاک راضی مناظرین آپس کو نخواہ یہ عالم بھی روڑ کشرور تسوئی تو حلاک شاہ اگر آپا سے رو رہا دار سوکڑو ماں خستا دشمن کا خیرے کڑی تاقا میں خستا ندی ویلی آگا دشمن جتو پہ فتوے لگائے آگا دشمن جتو ارسر مناظرے لروانے تو ارسر جگڑ لروانے عدد نکڑی دی روی ہر چل چدے خخلد بن کا تاتا نشتے دان نبی برحق دے تاتا نشتے دان نبی برحق دے جاہر ٹھیک ہے نا تو خبری خوبیا سڑے گڑ گوڑ کیا اگر جسان لے آران چھو ورداد عجیب بدا خبر یکن شدو وحقیون گنی مناظری لبیا صلی روانی سوجد بیا موت پوا ککنا خیر زخو پتی چال بازیانو باندے نکوئے گا تو ملائے انتالا ہے پھیلی درزی ماں پوا کا دیور کوئی رو رہا بالکل پحق دے خوزی ذکر منم جب بادشاہ من اللہ پیسے را گئی سشے پیسے را گئی خلق زمان کا عزت گئی لاسنا کو لئی اسپیو کو لئی نظرانی سرسائی را روانی کی
ہاں زکاتنا اشرونا روان دی لوئے تجارت تے لوئے بزنس تے دیر لوئے انکم دے چمنگو منگا ہر سبب بنشی بلکل دک کسی ہوئے دی دا ہر سبب عیسائی بادشاہ دے زر دینارت میں اشتراکی او دیرہ کڑے دا دے پوچھتو او دا باندے ناسم یا خدا رسدی جاہل دے خوبوشو ویرورا دا نظرانی دا پریانیانی دا حلواگانی دیتا تو مبارک شی زبا دنیا باندے لانت لے گما کہ اگر محمد پلا کے رکاوٹ جوڑی گی تجانا نظرانے جانے اقبلک کرتے اور پیری بچ کوا زخد محمد رسول اللہ غلام تیاریم پھر محروم پاتشو لہرہ بے ایمان خوب عرال میداتو نبی علیہ السلام حقانیت خود دشمنان ہم من لے دے داغ تاریخونا دشمن ہم کڑی دی شعراء خو آورے کرنا خپل ہم کڑی دانا دا پردو کڑی حضرت حسان رضی اللہ تعالیٰ نسوئی نبی علیہ السلام تو یا رسول اللہ زڑم یقواری چستا تعریف حکم شاعر ہو زڑم یقواری چستا تعریف حکم نبی علیہ السلام ہوئی حسان رسول ہوئے کہ تو زمان تعریف ہوگے تو مخبان دے تعریف سے خبر ندا حسان غلے شو اللہ وحی راولے گلا نبی علیہ السلام کو کہ حسان تو ہویا جستا تعریف زندہ ہوا نبی علیہ السلام ہوئے قم یا حسان مجمنا صدا پیغمبر مخامخ دے سمر خنبوی حسان را پاسے اور نبی علیہ السلام تلا سے پوری مونگ دا تعریفو نبی لیدلو دی کہ مخامخ لی دونوں سنگا خواندہ نبی علیہ السلام ناسے تیرا پاسے سوئی وے احسن منکا لم ترکت عینی احسن منکا احسن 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 منکا لم ترکت عینی واجمل منکا لم تلت النساء خلقت مبرعا من كل عیب خلقت مبرعا من كل عیب كأنك قد خلقت كما تشاء وَأَوْرِ بَخِيلِ وَالَوْ سُوئی پیغمبر وقتم خامق ناستے اور دے ہوئی احسن منکا احسن احسن منکا لم ترکت عینی ساپ شمتے خستہ زمان استرگو ندے لیدلے زمان استرگو آپ سنگلی دلے کہ اجمل منکا لم تلد النساء ساپ شمتے خستہ یوم روڑے ندے خلقت مبلعا من كل عیب اللہ دا ہر عیب نہ تو پاک پیدا کرے تاکہ عیب نشتلے تاسی پیدا کرے تاسی جڑ کرے کأنکا قد خلقت کما تشاء تاسی لگی لگتے اللہ مستانہ تپوس کرے ہوتے جڑ کرے پنجابی او شاعر میں کسے ماں ہو جیا سہنا نہیں جنیا کسے ماں ہو جیا سہنا نہیں جنیا جنہیں اپنی مرضی مطابق او بنیا سنپن نفاست بھلانا سہرا میں قربان اللہ محمد دا چہرہ مصور نے
نے بس انتہا کر سکی بڑی ریج دے نال تصویر کٹے حسینہ جمیلہ دا منہ موڑ دیتا رب محمد بڑھا کے قلم توڑ دیتا او بابا عبدالرحمن سوئی ہوئی گل زمار انزمنا سارو سارو ذلفری گل زمار انزمنا سارو سارو ذلفری سارو سارو ذلفری گل زمار انزمنا مشتم نظا فرنزمنا استاد کسے خوری دی استاد کسے خوری دی مشتم نظا فرنزمنا دا پیران شیخ انزمنا استاد غم کی نرسی استاد غم کی نرسی دا پیران شیخ انزمنا اللہ اکبر او چر داون ہوئے بشیر والا جشوانا خطبہ علماء اقبل پردی علمان محدثین فقہا دا نبی تعریف کئیو نبی تا کمال ملاوی گی نا دا نبی ذات دا نبی شخصیت دا نبی سیرت دا نبی صورت دا نبی عظمت دا نبی کردار گفتار و رفتار و نیاز و انداز چلے دا پیغمبر ظاہر و باطن چلے دا مخلوق تعریف دا محتاج ندے زکا خو حسانتا شدہم ختم کرے دوئے ما امتحت محمدا بمقالتی ما امتحت محمدا بمقالتی لیکن مدحت مقالتی بمحمدی دعوت ہوئے کہ حسان تعریف کنو پیغمبر تا کمال ملاو شو نانا زمان شاعرے کا پوس قولو والا سنشت دے کچھ ماف پر شاعرے نسبت پیغمبر تاوکو دا پیغمبر ذات تمرا عظیم دے کہ زمان شاعرے تا کمال ملاو شو دمرا شان و عظمت والا پیغمبر دمرا مقام والا پیغمبر رشتیا ہوئے یا مجھے دا غیر و تابدارے سے گنجائش پاتی کی چرتا روانے راشے دا پیغمبر سنتون جنبی گئے دا پیغمبر مشن تراشے دا رسول غوانی آغا پیغمبر جدا غد یو کنڈل چرے یو اختد ظلف مبارکو دار کائنات طول خزانی طول انسانان دا غیر مقابلہ نشی کولی لیکن دغ ظلف باندے گندر پاوکڑے شوئے دے پیغمبر اخسارا آخر اخسارا جکل بردوئی ملوئی قد نرا قرآن قسم نہیں خلی خود دی قرآن دا پارا توحید دا پارا دغا مخزق نکڑے شوئے دے او دغا خنا شیدان کڑے شوئی دی نو دا دین معلومی دی چہ دا توحید او دا قرآن سمرا اہمیت دے دین پتہ لگی چہ دا سمرا اہم مسئلہ دا دا خلقو چے معمولی گڑھ لے او تاسو تم رسا کمال نو کٹھیلے والے من تم رسا کلی نیو چے زمونگا چکتا دا اللہ سر ذاتی رشتہ داری لنا او احد صمد ذات تے لم یلد ولم یولد ولم یکن لہو کفوا احد زمونگا زانتا و خیار ہوئی اولی با اومی جاتی گا کچھ گورے نوامی چاہتا تو میں لفظوں پڑتا یہ فیس بک باندے دا ویڈیو گانے گورے مزرم یہ خدا ہے حیران شد چیرے دتا دماغ دمرا بنشی غوا تمور ہوئی او غوائے تبلار میں
دلته یو کله کراچۍ کې زما والد صاحب ورته وي غوا خبرې دا زموږ مور ده یو غوای تیرې ما ورته وي چې دا پلار دی نه چرته لاړ عقل چې قرآن نه لري توحید نه لري بیا دغه حال وي او یاد پیر بابا قبرونو تا پوت براتوی او آغا پیر خب مزوی سر دے 500 زنانہ پا منز کی تاوی کیا رکھتا ہے او خلق روان دے زیخ پیر سٹی ہے ناسونے سٹی او چناری نا چرتنار چی کنن قبلہ اکرہ بیدر شاہ پوتا کھلو او چې زنانه لاړه شي خو دا مني خو چې کوم ورته قرآن بیانوي په هغه پسې رضي وایي د هغه مخالفت کوي بنیر کې ګوره تلم بنیر ته چوک کې تیر لګېدلې دا لاره پیر بابا ته ده جی تاسم دیر وقت لیے ملگری بکیتا او پیادر کلی دلتا یو کس راتا میلاو شو بخشی لیتا ویما منخ کرده چی پیر بابا لبا بلکل بغیر چپل ہو سا وہ شوئے ندار سچے تاسو برباد کرل ویران کرل نداغی نوز دخیر توقف کی دیشی اگا بدر پپا دیرہ دی نوئی اگا بدر باندے فتوی لگئی کرن نو روان دی پیر بابا دیوانہ بابا خلق با دیوانہ بابا لکلل در پیر بابا مریدان لبو غصہ ورکللا اگر بریکار لگا ولے خط زور زور پا بسکنو بگاڑو کے سدے گئی وی پیر بابا پتو پہ ولا سدے گئی وی پیر بابا پتو پہ ولا چیتا پریگ دیو دیوان بابا لذینا تا پریگ دیو دیوان بابا لذی بابا خلیندن وادے وی پتو پہ ولا عقل اخلاق دے دماغ نشت دے کم خوارانے راشا پیغمبر دا محمد رسول اللہ تعلیم دا وکیدہ نبی علیہ السلام سوئی لعن اللہ اليہود والنصارى اتخذوا قبور انبیائهم مساجدا اللہ دی پا یہودیانو پا عیسائیانو لعنت لگی ولی دخل نبیانو قبرونو نے سجدہ گاہ جوڑکلے جسی شنا انبیاء دا پاچا سلامت سی شنا دا انبیاء دا قبرونو نئے سجدگاہ جوڑ کلے نمبر خیلے والا مالا جواب راکے چی دا نبیانو قبرونو نئے سجدگاہ جوڑ کلے باخیل لعنت وریگی نو دا پٹخیل دا چرسیانو دا پوڑیانو قبرونو تا چی سجدی کئی نو بدے رحمت وریدیشی یا غدا نتیان دی منداسری صدا غیر غٹی بیا خبر خصفات خلق دا حال دے اللہ طرف تا خلق رابل ہے طول عمر دی دا اللہ کمزوری بیان سو دا اللہ کمزوری بیان ہے دا مڑو طاقتون بیان ہے مڑی طاقتور دی سری دمرا طاقتور دی کہ پا پینسو کی گولی مڑے برائے راست ہوئی سوئی مڑے برائے راست ہوئی او چیوئی اللہ برائے راست نہ ہوئی ہمیں تو مڑی کو واسطہ ہوئی دادا نے انصاف تھے اللہ ہوئی تو مڑی کو واسطہ ہوئی اور دا مڑے اللہ اکبر تا دا عقیدتا تا عاشق رسول تا زانتا اہل سنت ہوئے
چې مشرک دا نه نو دا مشرک په بیا سخت کوي او لګي وي پورې خلک ټول گمراهۍ ته د قبول نبی علیہ السلام سوال کوي اللهم لا تجعل قبري عيدا اللهم لا تجعل قبري وثنا يعبد اللهم لا تجعل قبري مسجدا اللہ زمان قبر سے لگام جوڑے اللہ زمان قبر میں لگام جوڑے اللہ زمان قبر نہ بت مجوڑے تے خلق عبادت کے اللہ دا دعا دا سے قبول کرے دا چی بدتی مشرک نم لارشی چی لگن تے التکی ٹھیگی نشان اور لے اخرب الحمدللہ نگا سیدھا ہو گئی زمگاری پوری او کس پلے ہو کہ راگ میں چاہتا سمیں گا بولا راگ میں ہی عزت دارو میں دا جانو کرتا کشم اخوالو دی یاوی کو ماں کا دشان دیر اقرابا ہو اس طرح نہ کوئی ماں مقبل کرتا ہے دائی فخر اس طرح او دا چیو دا اللہ بڑے غمجن اس طرح عاشقان چیزی نو غمجن بننے ندے ہوئی تیری خیر ہوئے پردارا اگر پردار تو ہوئی تیری خیر ہوئے او پردارا میں نو روز دی جالی چم لین دے پردار تاکہ دی خیری مادہ جالے اکبروں کپڑے اگر مخی خوشہ کرنا دوبل شریف دلوں پڑھ سے افسوس او بیا داخل تھا پروپیگنڈا کچھ نہیں کیا دیا دا چلو دا گئی کمال نہ دے دا زمان نبی دا دعا کمال دے پیغمبر سوال کرے ہو دعائے کرے ہو او تاسو خدا نکلی دی حجر اسود ہستا گٹا دا کرنا دا اللہ دی منگ بار بار روزی ولی نبی خول کڑے دا ولی صحابہ خول کڑے دا فاروق اعظم طواف پہ اور جے حجر اسود خوال راگے دا سے خول کڑلا او بیا بچے دوئے خلقو آورے اے آورے گٹ توئے دیرا خرات پتدا چی انکا حجرن تو صحیح انکا حجرن تکانے گٹے لا تنفعو ولا تضرو ننفارا کولیشین نقصان را کولیشے لولا رأیت رسول اللہ یقبلکا ما قبلتکا کزما حبیب نوی خول کڑی نوابت جرے نوی خول کڑی نبی خول کڑی نزگت خولوما نور دا نفع و دا نقصان مالک سوک دے سوروے سوک دے اللہ دے اللہ نے لاوا سوک دا نفع و دا نقصان مالک نشتری نتاسو پاہیم چکم گٹد جنت نہ راگلے دا نبی خول کڑے دا صحابہ خول کڑے دا دکابی پچھوڑ کی لگے دلے دا چی دا نفع و دا نقصان مالک ندا نو دا پاکستان دا قبرون دا بڑے چکمی گٹی پرتی دی دا نفع و دا نقصان مالک کے دے نو بیاول شیخوئے بیدتی تا چو خدای تو گورا او دا بیدتیان چاہ تو گوری کنا دا ٹول پمن دی خارتیان یقینو تیل بمگی بزان درکی بمگی روپدی خارت خطی دا قبرون و گٹی مگی ولی روپدی خارت خطی سوس زیر مالات دا سے پمن کا لگا ہوگی
اور پخپل استر بولی دو حالت قبر دے قبر تا دو پیپونا کسی ہے سو دا بتا سنی نہیں دلی دو پیپلی دے کسی ہے اور بار یا مجاور ناس کے چیلم کے ہوکا ہو تو پروڑا رکھی کیا اگر سگرٹ پر جائے تمباکو دا چی اگس کی اب پوکے پاگا پیپ کے قبر کرتا بھولے خدا پاکا چی دا دو وقوفا بچے دا سی چل کے چلتو دا غلش ہے دا خدا حضرت پیر سے سرکار وسیعت تے زمانگا پیر سے چیزا ہم ملنگی بوٹے بیڑے اس کو چیشے ملنگی بوٹے سے تو چار سوتا امبوز نہ کہے اصلا نہ نیتی نہ قضا کیتی اصلا رگڑ رگڑ کے پیتی نداو اس قبر داو دلیت پیرمو اللہ حول ولا قوت اللہ دا طول نمونے موجود تھی دا عرص موجود تھی واللہ گوانے تھی او کسرہ پور تشی او خلقو دوے اللہ منے در پتر مٹ کیے گئے ساسو دا سجدو لائک سوک دے ساسو ضرورتو نہ پورا کولو والا سوک دے آجت رواو مشکل خوشا سوک دے زمانگا خدایا وجہ بدا کہ وہی آقا وہی داتا وہی مشکل خوشا سب کا وہی ایک غوث آزم ہے یہی للکار دیتا جا اسی کے نام کے مر لے اسی کے نام جیتا جا اسی کے نام کی میں ہو تو بر بر جام پیتا جا رہے توحید میں در ہو سمندر شرک کے آئے لگا دے جست موجود طوفانوں سے نمٹتا جا اجلتے ہیں تو جلنے دو جو ہے توحید کے دشمن ندا وحدت کی قرآن سے گلی کوچوں میں دیتا جا زندگی باقی ملاقات باقی آخر دعوانا الحمدللہ جزاک اللہ خیر سے تعودش ہوئے تھا